سمرا خلی خوب نبی دا اولین هم آخری دا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا سمرا خلی خوب نبی دا اولین هم آخری دا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دین دا پاره تیر کړي زمونږ نبی ډېر تکلیفونه دین دا پاره تیر کړي زمونږ نبی ډېر تکلیفونه بدی لار چې څوک لاړو بس همدای کامیابي دا تیر وړي دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا سمرا خلی خوب نبی دا اولین هم آخری دا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا رب ټول وڑا نبیانو کستیالی سلطان دے رب ټول وڑا نبیانو کستیالی سلطان دے سخائستائی ہر عملو رب تای خواہ عاجزی تا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا سمرا خلی خوب نبی دا اولین هم آخری دا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا لا الہ کلمائے پجہان خورا وارا کڑا لا الہ کلمائے پجہان خورا وارا کڑا دا کلمائے امتیانو ہر زبان باندی جاری تا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا سمرا خلی خوب نبی دا اولین هم آخری دا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا پمخشر و رسہر نبی سام صرف کرباخ پل زانوی پمخشر و رسہر نبی سام صرف کرباخ پل زانوی بیا پساختی هاغی و رزی
پلومات شفاعتی دا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا سمرخ کل خوب نبی دا اولین هم آخری دا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیوبندی طالب چیم امتی شکر گزاریم دیوبندی طالب چیم امتی شکر گزاریم ما دا پار هر خبری لخپل زان قیمتی دا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا سمرخ کل خوب نبی دا اولین هم آخری دا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا دیر وڑی دی دنیا تا ہدایات اور بریدا کلی ناته کلام وړاندې کیږي پر زمینه د الحمدلله اسلامي سټوډیو طرفه آواز او کلام د اختشام الحق دیوبندي طالب. والسلام.